أعوذ بالله من الشيطان الرجيم. إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده وأوحينا إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وعيسى وأيوب ويونس وهارون وسليمان وآتينا داود زبورا۔ بے شک ما وحی کتگ تئی نیمگا، مراد پیغمبر علیہ الصلوۃ والسلام کہ اللہ جل جلالہ وتی حبیبا، وتی دریں رسولا صلی اللہ علیہ وسلم گوشی کہ بے شک ما وحی کتگ تئی نیمگا، ہنچو کہ ما وحی کت حضرت نوح نیمگا و یہ دگہ نبیانی نیمگا چہ حضرت نوح رند، و ما وحی دیم دات حضرت ابراہیم و حضرت اسماعیل و حضرت اسحاق و حضرت یعقوب نیمگا و حضرت یعقوب اولاد نیمگا و حضرت عیسی و حضرت ایوب و حضرت یونس و حضرت ہارون و حضرت سلیمانی نیمگا و ما دات حضرت داودا کتاب زبور نامی، زبور، و آتینا داوود زبورا، و ما دات حضرت داود علیہ الصلوۃ والسلام زبور۔ ورسلا قد قصصناهم عليك من قبل ورسلا لم نقصصهم عليك وكلم الله موسى تكليما۔ و لہتی پیغمبر ہست کہ ما آیانی احوال بیان کتگاں پیسرترا، و لہتی پیغمبر ہست کہ ما آیانی احوال پہ تو بیان نکتگنت، و اللہ ہبر کتگ گوں حضرت موسی توامی ہبر۔ رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل وكان الله عزيزا حكيما۔ و ما دیم داتگنت پیغمبر پہ مژدہ دئیگا، بشارت دئیگا و پہ ترسینگا، تاکہ مبی مردمانی میار اللہ سرا چہ رسولانی دیم دئیگا رند۔ و اللہ گیشیں چہ ہر کسا و جوانکار و شرکارے۔ بزاں اگہ اللہ جل جلالہ و پیغمبر دیم مداتینہ، گڑا مردم وہدی کہ گمراہ بیتنت، میارش اللہ سر لڈتنت کہ مئے سرا اللہ وتی آیات و نشانی و وتی رسول دیم نداتگنت۔ گڑا اللہ فرمائش کن جل جلالہ کہ رسلا مبشرین و منذرین لئلا یکون للناس علی اللہ حجة بعد الرسل وکان اللہ عزیزا حکیما۔ و ما دیم داتگنت پیغمبر پہ مژدہ دئیگا، بشارت دئیگا، وش ہبری دئیگا و پہ ترسینگا، تاکہ مبی مردمانی میار اللہ سرا چہ رسولانی دیم دئیگا رند۔ و اللہ گیشیں چہ ہر کسا و شرکار و جوانکاری اللہ۔ لكن الله يشهد بما أنزل إليك أنزله بعلمه والملائكة يشهدون وكفى بالله شهيدا۔ بلے اللہ گواہ انت ہمائی سرا کہ آئی تئی نیمگا ایر گپتگ، آئی نازل کتگ پہ وتی زانتا، و فرشتہ ہم گواہ انت، ملائکت ہم گواہ انت، والملائکة یشهدون وکفی باللہ شہیدا، و بس انت اللہ پہ شاہدی دئیگ و پہ گواہ بیگا اللہ وت بس انت۔ بزاں اللہ زانتگ کہ تو اے محمد صلی اللہ علیہ وسلم پیغمبر بیگ لائق ئے، پمیشا اللہ ترا پیغمبر کتگ و دیمی داتگ ئے۔ و اللہ فیصلہ رد نہ بیتگ۔ ان الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا۔ بے شک ہما کہ کفرش کتگ، نہ منتگش و مردمش دیر داشتن چہ اللہ راہا، گڑا آ چہ راہا دیر بیتن، سک باز دیر۔ قد ضلوا ضلالا بعيدا۔ گڑا آ چہ راہا رد بیتنت و دیر بیتنت، سک دیر، گمراہ بیتنت۔ مراد گمراہی ایں، ضلالت ایں۔ ان الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا۔ بے شک ہمایاں کہ کفرش کت و ظلمش کت، اللہ آیان نہ بخشیت، پہلش نہ کنت و نئے کہ آیانی رہشونی کنت۔ إلا طريق جهنم خالدين فيها أبدا وكان ذلك على الله يسيرا۔ بلے پہ دوزہ راہا آیاں بارت، پہ بنانی، پہ بن ودا پشت کپنت دوزہ تہا، و یہ چیز پہ اللہ سک باز ارزان انت۔ وكان ذلك على الله يسيرا۔ و یہ چیز آیانی دوزہ برگ پہ اللہ سک باز ارزان انت۔ يا أيها الناس قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم وإن تكفروا فإن لله ما في السماوات والأرض وكان الله عليما حكيما۔ اے مردمان، بے شک آتکگ پہ شما رسول گوں حقا چہ شمئے پروردگار نیمگا۔ نو ایمان بیارت کہ یہ شرتریں پہ شما، فآمنوا خيرا لكم۔ نو ایمان بیارت، یقین بیارت رسول سرا کہ یہ شرتریں پہ شما۔ وإن تكفروا، و اگر نہ منت، و اگر کافر بیتنت، نہ منتش، فإن لله ما في السماوات والأرض، گڑا بے شک اللہ گنت ہرچی کہ آزمانانی و زمین تہا ہست۔ وكان الله عليما حكيما، و اللہ باز جوانین و شریں زانوک و خیرکاری۔ يا أهل الكتاب لا تغلوا في دينكم ولا تقولوا على الله إلا الحق۔ اے اہل کتاباں، بزاں یہود و نصارا مراد انت، چہ حدا بر مگوزت وتی دین تہا و مگوشت اللہ حقا، بلے حقیں حبر۔ إنما المسيح عيسى ابن مريم رسول الله وكلمته ألقاها إلى مريم وروح منه فآمنوا بالله ورسله ولا تقولوا ثلاثة انتهوا خيرا لكم إنما الله إله واحد سبحانه أن يكون له ولد له ما في السماوات وما في الأرض وكفى بالله وكيلا۔ بید ایشی دگہ ہچ نیست کہ حضرت مسیح عیسی علیہ السلام، حضرت مریم چک، اللہ رسول انت و اللہ حکم انت۔ بزاں یہ حکم انت کہ بی پتا یہ وکا پہ لفظ کن، ہمی کہ اللہ گوشت کن فیکون، پہ ہمی لفظ کن گوشگا حضرت عیسی علیہ السلام اللہ پاکا بی پتا اڈ و پیم کت۔ و یہ کلمہ پہ حضرت جبرائیل علیہ السلام گونا پہ حضرت مریم علیہ السلام سر کنگ بیت۔ حضرت جبرائیل علیہ السلام برت و پہ حضرت مریم سر کت یہ کلمہ، یہ لفظ کن، کن فیکون۔ پہ لفظ کن گوشگا حضرت عیسی بہ اذن اللہ، بہ حکم اللہ اڈ و پیم بیت حضرت بی بی مریم لاپ تہا۔ ألقاها إلى مريم وروح منه، کہ دوری دات حضرت مریم نیمگا و یک روحے چہ آئی نیمگا۔ فآمنوا بالله ورسله، نو ایمان بیارت اللہ سرا و اللہ رسولانی سرا۔ ولا تقولوا ثلاثة، و مگوشت کہ اللہ سئے انت۔ انتهوا خيرا لكم، چہ ایشی وتا بداریت کہ پہ شما شرتر و جوانتر انت۔ نصارایانی باز فرقہ انت۔ لہتے حضرت عیسیٰ یا اللہ جند گوشنت و لہتے آئیا اللہ چک گوشنت۔ و لہتے حضرت عیسیٰ یا نعوذ باللہ سیمی خدا گوشنت۔ لذا اللہ پاکا فرمائیتے کہ ولا تقولوا ثلاثة۔ و مگوشیت کہ اللہ سئے انت۔ انتهوا خیر لکم، انتهوا خیرا لکم۔ چہ ایشی وتا بداریت کہ پہ شما شرتر و جوانتر انت۔ انما اللہ الہ واحد، بید ایشی دگہ ہچ نیست کہ اللہ یکے معبود انت۔ سبحانہ ان یکون له ولد۔ اللہ پاک انت چہ یہ ہبرا کہ آئیا چوک ببیت۔ له ما فی السماوات و ما فی الارض۔ ہمائی ئیگ انت ہرچی کہ آزمانان و زمین تہا ہست۔ و کفی باللہ وکیلا۔ و بس انت اللہ پہ کارانی ٹہینگا، شر کنگا۔ لن یستنکف المسیح ان یکون عبدا للہ ولا الملائکة المقربون ومن یستنکف عن عبادته ویستکبر فسیحشرهم الیہ جمیعا۔ ہچبر وتا مزن نزانت حضرت عیسیٰ چہ یہ ہبرا کہ اللہ بندہ ببیت و نہ مزن شانی فرشتگ۔ حضرت عیسیٰ علیہ السلام پیما لہتی مردمان فرشتہ اللہ شریکدار جوڑ کتگ اتنت۔ اللہ فرمائینت کہ آ پہک اللہ بندہ انت، فرشتہ اللہ بندہ انت۔ کہ فرشتہ ہم اللہ عبادت کننت۔ ومن يستنكف عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا۔ و ہر کس کہ وتا مزن لیکت چہ اللہ بندگیا و تکبر بکنت، وتا مزن زانت، تکبر کنت، و ہر کس کہ وتا مزن زانت و چہ اللہ عبادت و بندگیا و تکبر بکنت، وتا مزن بزانت چہ اللہ بندگیا، فسيحشرهم إليه جميعا، گڑا آ مچ کنت، اللہ مچ کنت آ درستاں وتی نیمگا۔ پس مردم چہ اللہ بندگیا، عبادت کنگا وتا مزن مزانت، وتی گردنا جہل کن اللہ دیما، وتا کم بزانت، وتا نزور بکن اللہ دیما و تکبر مکنت۔ اشیا بزان کہ یک روچے اللہ مارا وتی گورا بارت و مچن کن اودا میدان حشرا۔ فأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم ويزيدهم من فضله وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا۔ نو ہما شخصاں کہ ایمان آورت و نیکیں کار کت، آیانی مزا پہکا پہک دنت و گیش دنت آیاں چہ وتی مہربانیا۔ ويزيدهم من فضله، کہ آیاں گیش دنت اللہ چہ وتی مہربانیا۔ مردم یا نیکی کن، اللہ آیا کم ز کم 10 نیکی ثواب دنت۔ او بلکہ ہم اللہ گیشتری دنت۔ اللہ وا بہتر زان، ہرچی کہ بلوٹی اللہ دا۔ اللہ مہربانیاں ہچ حد و حدود نیستیں۔ مروچی اگر ما شما یک نمازے وانیں، اللہ جل جلالہ ما شما را 10 نماز، بلکہ ہنگہ گیشتر اجر و مزد دا۔ اللہ چہ اندازہ مہربانے۔ وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا۔ و ہمایاں کہ وتا مزن لیکت و تکبر کت، نو آیاں عذاب دنت، تورینوکیں عذاب، و نگندن پہ وتا بید اللہ دگہ دوست و کمکاری۔ صدق الله العظيم.